الجاية الاتحاد السعودي راح يلعب مع الاهلي المصري يوم الجمعة الجاية. يقول لك جابك الله ولا الهوج هو اللي جابك. يعني فعلا هذه المباراة مرتقبه، وكثير يعني من الجمهور السعودي يعرفون ان الاتحاد السعودي، نادي الاتحاد السعودي، عمره ما شاء الله تبارك الله، عمره ما سمع hard luck قدام الاهلي المصري. حتى بعض الأحبة من جمهور النادي الأهلي المصري، ولهم تقديرهم ومحبتنا لهم، كل ما تكلموا يقول لك احنا فزنا على الهلال. ايوه، ما لي شغل فيك، انت لعبت. احنا نتكلم اليوم على الاتحاد. الاتحاد مسوي بصمة بصمة، وين ما تشوف الاتحاد. في اغنية عن جمهور الاتحاد تقول ايش؟ تقول يا عبد الله؟ يقول لك يجيب له ربشه، ايش؟ بعرفها، يقول لك الاتي لا لعب. شكرا الاستاذ عماد، خبير مدرجات. طيب، الاتي لا لعب، ها، جاب الخصم ربشه ربشه. بعض جمهور الاتحاد يقول يا اخي لا تسخنهم علينا، اذا ما قدرت تفوز على الاهلي المصري، ها، يعني مع احترامنا وتقديرنا، ما في شك ان الاندية السعودية هي العنوان الرئيسي لكرة القدم العربية الحين، ولا نقاش. بيجي واحد يقول لي التاريخ، التاريخ والجغرافيا والهندسة والجبر والرياضيات هذه موجوده، لا، يعني ما حد معترض على التاريخ. نحن لسنا الان في متحف كره القدم العربيه، نتكلم على واقع كره القدم العربية. اذا الاندية السعودية في كل المحافل القارية والدولية ما قدرت ها تكون جرافه، ما في اي حد شيل، عشان ليش الدعم هذا والانفاق هذا والصرف هذا والشغل اللي قاعد يصير في كرة القدم السعودية؟ ان شاء الله نتمنى يوم الجمعة نشوف مباراة حلوة. okay، هو واحدة من ثنتين، يعني ببارك لعبد الله فلاته وحامد البلوي، okay، ولا انا ترى، انا صراحة انا ترى يعني مالي ابيع، يعني ممكن اقلب مع الاهلي المصري وصير انا وسمير نطقطق على حامد وعلى عبد الله فلاته.